سائين چيو هو ڪجهه سهڻي. منجهه اڃا پڙهون ٿا سسئي کي پوء وري. ها بسم الله. سسئي سڀني کان وڌيڪ آهي پنج. شروع ۾ جيڪو آهي سائين چئي ٿو ته فڪر جي حوالي سان ته نئون نينهن لڳوس ڳري ۽ ڳالهيون ڪري. اوري ٽيندي ارٽ تي پنهون ياد پيوس. پهو پٽ ڪريوس هينئون هوڏانهين رهيو. پر اها ساڳي ڪيفيت جڏهن چينج ٿئي ٿي، جڏهن هو پهرين گهر، سينگار، سگهڙائپ اهي سڀ شيون اهو پهرين منزل آهي، جڏهن پنهون وڃي ٿو ته اهي سڀ منزل پهرين ختم ٿئي ٿي، هاڻي وري پنهون جي پويان وڃڻو آهي. ته انهي ٽيم تي ساڳيون اهي سرتيون سهيليون وري هن کي وٺي ٿيون اچن ته هاڻي هن کي ريجهايو ارٽ تي وٺي هلو ڪجهه هينئون ٺريس ۽ پنهون وسريس. ان ڳالهه تان لاهيونس. پوء چئي ٿي، آتڻ چونم ڪت، تاڻيان تند نه نڪري. پاڻان روئي رت، چرخو مون چڪ ڪيو. پهي ڪيم پڃاء، امڙ منهنجي آسري. ڪتيم جنهن لاء، سو ڪوهيارو ڪيچ ويو. ڏئي لت چرخي کي. پوڻيون پاڻي پاء، ڪتيم جنهن لاء، سو ڪوهيارو ڪيچ ويو. سو هاڻي وري ان جي حوالي سان جيڪو اهو فڪر ۾ ججا پئي تن پر ٿورو اوهان کي ٻڌائيندو هلان چند چند ان منجهان ته سهيليون وري صلاح پيون ڏينس ته ڇو ٿي وڃي وڻ راهه هت نه ڳولين هوت کي لڪو ڪونهي لوڪ کان ڪو ٻاروچو ٻي پار ٿي ستي ٻڌ سندرو پرت پنهل سين پار نائي نيڻ نهار ته تو ۾ ديرو دوست جو سڀئي ناري سڀئي ساري سسئي گهر ڪنڊون تون گهور وڃي ڏور م ڏور دران منجهه دوست ٿيو ۽ ان تي الاهي بيت آهن ته پوء وري سسئي خود پڇي ٿي ته ڪجي پنڌ پڇان تو ڪيچن ڪارڻ ڪيئن جواب آيو ته بيخود هلج برن ۾ آئون ٿو چوان ايئن سڪڻ ساجن سينء متان مٺي ڇڏين، اهو نڪرڻ وارو سرٽيفڪيٽ آهي. متان مٺي ڇڏين تون پري تاڻا پاڙا، ڄمن جيئن ڄاڙا تون پڻ هجج تن جين. نڪر ڏکي ڏيهه مان هاڻي ڇڏ هي هنڌ، ليڙن جا لطيف چئي پوء نهارج پنڌ، سفر طويلا و اذا دعا قليلا پٽين اڙانگا پنڌ، پوء ڪيچن ڪارڻ ڪنڌ ڏيئي مرج ڏونگرين. اٿي جاڳ جڏي، اٿي جاڳ جڏي، جاسين آهين جهان ۾. النوم اخت الموت، ستي ڪنهن نه سڏي. وپت آهي وڏي، سمهڻ منجهه سيد جي. تين باهه جهوني جهنگ کي، لڳيو سر سڙن. تين ببڙ ڪيو ڀڙڪن، سيني سور پرين جا. ٽانڊين ڪانڊين ٻاٻرين، پچان مر پيئي. جيرا جگر بڪيون، سيخن ۾ ٽيئي. ويڄ نئون ويئي، ٿي وهيڻي سڄڻ. وڍي چيري چچري ٻاريائون ٻيرا. وڍي چيري چچري ٻاريائون ٻيرا. لٿي سج لطيف چئي ڪيا گوندرن گهيرا. وڏيء ڪنهن ويرا مون سرتيون سور پرايو. وڍي چيري چچري ڦوڙي ڪيون ڦارون. ڄر ڄراٽيو جندڙو اندر مٽيون آرون. تنهان پوء تنوارون ڪيم ڪيچ ڌڻين کي. وڍي چيري چچري ڪيمون ڪيائون. وڏا نال نينهن جا هٿن سين هنيائون. ڪهل نه ڪيائون وڌائون لوڻ وڍن ۾. وڌائون لوڻ وڍن ۾ پٽي نه ڪيائون پاڻ. ڪٿان لڳم لطيف چئي اي ٻارو چاڻون ٻاڻ. هت هيڪلڙي هاڻ آئون ڪنهن سان اندر اوريان. هيڪليائي هيل پوريندس پنهل ڏي. آڏا لڪ لطيف چئي سوريون سجن سيل. تڪر ٻيلي آهن ٻيل جي سور پيا جا ساڻ. سورن سانگهارو ڪڏهن تان ڪونه ڪيو. آيل اوڀارو ٻاڙوڌو ٻوڙ وهي.